دستر گیم جی خراب ہے خواہ خدا بخیر کی خدا بخیر کی انشاءاللہ تعالی دے کے چلے کنا منڈے بنو ٹائم اوس جی ڈاکٹر نا ہاں ہاں دی بار اوری سو کو دی لو گارڈ ہے اور چکڑے پنڈی کی ٹائم بولے صاحب ہاں دی وقت بولے گاڑے چھت چار تے گل تیرے کڑے ٹیکسی بولے کڑے ہاں سوراب بولا ورسل تیرے اوپر کنفرم ہاں او ڈاکٹر ٹائم مولا سے منڈے بنا ان شاء اللہ تعالیٰ چلے کہ نا ایجوکیشن منگل تو نہ کہ وہ دے ہیلتھ سورج خبر ہی کہنا اب ان شاء اللہ تعالیٰ ڈاکٹر چس ضرورت تھی نو چس سورج علاج کی گنو علاج وکم کو خیر خدا دی خان جی خپل خوشحال او خوشحال کا او اللہ رب العالمین بچا دی دیر در جو چتی دلتے کی جی پروت بلال خان دی اجازت خان دی کو کور کے پروت کتا چوکی داری کوما او جی خان جی دیرا نے جی دیر ال کر سر بلال خان جی دی خبر اللہ صرف اللہ ٹھیک سورہ ممکن کی دیش کنا انو دی کوش پو ہو انشاء اللہ تعالی بس ڈاکٹر لا دے کم اگر آلے والا لگولی اپریشن والا کولی بھی یا مثال پتور تعلیم سے چین اب ورتا برابر ہو کے خیر عمر دے سورہ لے عمر